سج مٿي تي چڙهي آيو آ، گرمي وڌي وئي آ. بابا چيو آ ته اهو موڳو جلتي کڻي اچ. گهر جلتي پڄڻو آ، اڃ به ڏاڍي لڳل آ. سامهون همراهه به ويٺا آهن. اتاڪ آ. وڃان ٻيلي، من پاڻي جو چڪو پيائين، من خدمت ڪرين، چوندومان ته مهمان ٿي آيو آهيان توهان جي. گرمي اڄ ڏاڍي آهي. ڏاڍي بابا 100 ڊگري تي بيٺي آ. تمام گرمي آ بابا اڄ الائي ته ڇا. ڪير آهين فقير ابو؟ مان مسافر آهيان دڳ ويندڙ. ها منهنجو نالو اٿو موڳو. هي به موڳو آ مان به موڳو. بابا چيو آ ته جلتي پڄائي موڳو گهر. ۽ ڏينهن مٿي تي چڙهي آيو آ، ان جي لاء مان چوان پيو ته توهان وٽ ٿوري دير سائي به پٽان ۽ پاڻي به چڪو مون کي پيئجو. پاڻي پيارو چڪو پاڻي. پاڻي کڻي آ ڇوڏا پاڻي کڻي آ. ستايل ڏاڍو لڳندو پيو آ. تمام تمام. ڇا نالو ٻڌايوئي؟ موڳو فقير. موڳو فقير. ها. اهو ٿان اٿو. ها ٿان اسان گهر ۾ استعمال اهو ڪندا آهيون. توهان به ان ۾ پيئندا آهيو؟ ها ها. کڻي وڃ بابا. بس فقير. ها هاڻي ائين ڪر مون کي چانهه پيار يار چڪو. چانهه پٽ هن کي پيار. حاضر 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 حاضر. چانهه پيايان ٿو موڳي کي چانهه. حاضر چانهه. هتي ڇوڏو ڪو چڱو مڙس آ جنهن کي چانهه پيائيندو. مان رات ڪونه ٽڪندس. بابا مون کي چيو آ ته موڳو جلتي کڻي اچ. چانهه ڪاڏي وئي مون واري؟ ابا ڇوڏا پٽ چانهه کڻي آ. اچي موڳا هي چانهه توهان جي واهه. چانهه ته فرسٽ ڪلاس لڳي ٿي. ڇا جو کير پيل ٿس؟ رڍ جو. واهه واهه. ڌپ ڇا جي آ نڀاڳا ان ۾؟ ڌپ ڪانهي ئي ڪا هي پتي اڄ ڪلهه اهڙي آئي آ پتي. اڇا تو مٿي ۾ سور آ اهو ته صحيح ٿي ويندو نه چانهه سان پيان. ها پي پي پي. صفا اصل چانهه جي پويون تپائي چڙهي وڌو آ. بڙ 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 بڙ. هل ٺيڪ آ. اهو ڇا کنيو اٿو آ؟ هي بابا مون کي چيو هو ته ڊيزل وٺتيون اچجانء، هتي ڊگلو هڻائڻو پوندو نه اسان کي، موڳو هڻنداسين ان مان پاڻي ته ٽپندو نه، موڳو آ. واهه ڙي موڳا واهه، ڀلو ڪري ڇڏيو، هاڻي تون ٿورو چڪو پنهنجي ڊگلي ۾ وجهون، تڙ ٻڙ ڪر، ٿڌو ٿي پوء وڃ. هائو يار، مون کي گرمي ڏاڍي لڳل آ. ها، پوء وجهون ٿورو تيل. ڊگلو هلندو ته آهي نه. ها ڊگلو هلندو آهي. ان ۾ ٿورو چڪو وجهجو. ها ٿورو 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 چڪو. وارو ڪر ٻيلي، مون کي تڙ ڪرڻ آ. تون ٽينشن نه ڪر، تون ٽينشن نه ڪر، تون ڪپڙا لاهه. ٿورو تيل وجهانس پر اسان جي به مجبوري آ، تيل به ڪونهي ڪو، موقعي جي به ضرورت آ اسان کي، پر ائين ڪرڻ ته نه کپي پر ڪندا پيا آهيون ته مجبوري آ اسان جي. ٿورو تيل لڪائي رکان، ڏيندا تون ئي ڪونه سيس. هل اهو مهمان بڻجي آيو آ نه، ان جي مهمان نوازي ڀلي ڪندا آهيون اسان. هي تيل پوري رکان. موڳا، ها. اٿي تيل وجهي آيو آهيان ڊگلي ۾، اٿي ته مان ڊگلو هلايان. هائو يار، توهان جي وڏي مهرباني، جون جو مهينو لڳو پيو آ، مون کي گرمي تمام چڙهي آ، مان تاڙ ڪندم پوء سڪون ايندو مان کي ٻيلي، هي موڳي مون واري جي پارت اٿو ٻيلي. ڪاڏي ڪونه ويندو، ڪاڏي ڪونه ويندو، تڪڙو آ هاڻي. بابا ڏي پڄائڻو آ موڳو، پرنامون ڪري ويو، شرم ڪريو. مون کي. هي رکو ڪپڙا، هي رکيا ٿو. ڪپڙن جي به منهنجن جي پارت ٿو ٻيلي. ٿڌڪار وٺان پاڻي. موڳي جي مار، کنڀ ۾ چار. بابا. هي موڳو ته کڻي ڪري گهر پڄا. مان موڳو کڻي گهر پڄايان ٿو پر موڳو اوتري تي تائين رهجي جانء جيتري تائين هي پاڻ کي ڦٻائيندو آ. چئو ڪپڙا پوء ڏيندومانء اڳ ۾ موڳو ڏي. ڦٻي ويندو تون ٽينشن نه ڪر هتي واهي ۾ رکڻو آ نه موڳو. مون کي موڳو ڏيو مون کي پنهنجو ڪپڙا ڏيو ڪپڙا ڏيو ٻيلي ائين نه ڪرو. خير هجي موڳا خير ته آهي. مون کي پنهنجا ڪپڙا ڏيو. توکي هڪڙي شرط سان ڪپڙا ڏيندومانء، يا ڪپڙا گهن يا موڳو گهن. نه نه، موڳو مون کي بابا تائين پهچائڻو آ، ۽ ڪپڙن کان بغير مان ڪيئن ويندس گهر؟ بس پوء هڪ شرط توکي منظور ڪرڻي پوندي. هان، ڪپڙا وٺان يا موڳو؟ مون کي پنهنجا ڪپڙا ڏي، موڳو وڃي ڌوڙ پائي. بس توکي ڪپڙا هاڻي ٿو مان ڏيان. ابا هيڏي ڪپڙا ڏي. بابا مون کي ڪٽيندو، چوندو موڳو ڪاڏي ڪئي. هي وٺ ڪپڙا. وري اسان جي اوطاق تي ايندين؟ نه ايندم. تنهنجي خدمت ڪنداسين اسان. منهنجي توبه، منهنجي زاري ٻيهر مان توهان جي اوطاق تي ڇا ان رستي سان به ڪڏهن نه گذرندس. منهنجو موڳو هليو ويو، موڳي جي مار، غفر نه چر.